بوش، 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 بوش۔ حاجی برو بگری۔ نکاح جی، شپا۔ شپا نکاح ہے؟ جی، جی۔ اچھا، ٹائپ کنگا ہے؟ آ سبزی بوتا بوتا۔ میں زمینداری بوتا۔ زمینداری بوتا۔ ہاں۔ انی کہ ہمیں ٹائم کا سیل۔ چگلن شمار میں اسکول پیش دارگانو، اے تولگی اسکول ہیں، ادا روڈ گوزگان ہیں، اسکول ہے تقریباً اے کافی حصہ اسکول شم برتگوں، ہمیں روڈ زدہ اتکا۔ اے روڈ کمو اے دیما گوزگانے۔ اے سائیڈ لوگ، لوگ والا گوشتگے کہ قربانی بدیے، یعنی لوگ والا نہ گوشتگے کہ قربانی بدیے کہ میں روڈا گوازینا، لوگ والا ہاں یعنی قربانی نہ داتا۔ وتی زمین نے، وتی جاگہ نے، گڑا اسکول ہیڈ ماسٹر مجبور بوتا کہ ادا مارا روڈ گوازینگی، گڑا بیا ہے اسکول کپی شمارا حصہ مہ دیاں، شما وتی روڈا بہ گوازینے۔ ہمیں وجہ چہ لستیں کلاس ہم برتگوں، ہمیں زدہ اتکگاں گوں، چار دیواری و لستیں کمرہ زدہ اتکگاں گوں۔ این بازیں قربانی اسکول مردماں اور باقی اگر ما اجتماعی صورت بچاریں، ادے مردماں بھی قربانی داتا کہ اسکول یہ سہارا پر روڈ واسطہ داتا۔ السلام علیکم، گل راج شما ہر جاگہ ءَ ہر دمگ ءَ وش و شادان باتے، سختی سوری شما ہچبر مگنداتے، نیلیں آسمان جمبر میگ شما سرا ساہگ بات، شما ہرچ وقتا بہارانی تہا باتے۔ گل راج ما نوں اوشتاتگیں ادا تولگی ءِ پل ءِ کرا۔ برو، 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 برو۔ ما اوشتاتگیں تولگی ءِ پل ءِ کرا۔ پل شما نوں ما پیش داشت، شما کم پیش داریں ادا۔ پل بلے انگت تیار نہ ایں۔ روڈ ادا ہمیں شارٹ کٹ روڈ بنائیتگ ادا، راہ بنائیتگ ادا، ہمیں جنگل و یعنی اے کنچتی جنگل ہیں، ہم اے جنگل پیش داری۔ دیما روان ہے، پدا ادا پرسی ہستیں، پرسا کمو روان ہے ما شما۔ پدا گڑا اے لوگ انگا جلگان ہے، پدا بر کجا سر بی گڑا شما چاران بے، میں سر کجا چی کپی۔ گل راج، ما ادا اوشتاتگیں چوٹے کراس ہیں۔ ادا واجہ اشتری گونے۔ چیزا کجائیں؟ چیزا باہر شاتے ہیں۔ انگوری؟ ہاں۔ ہاو یار، وشی شہراں۔ وشی شہراں۔ تو گوش داشتا ہو؟ ہاں۔ واجہ مراد محمد۔ وشی شہر بستا۔ ہاں۔ گندے؟ یہ ہارے۔ ہارے شہر، ہاو۔ یہ کوڈانے۔ او، کوڈانے شہر، دنگا ما۔ او۔ من نام کسی کرما۔ او۔ کوڈانے میں نامی گے منا ہو۔ گندے؟ آئی۔ کوڈانے چونی شہریا۔ او گندے۔ تو بڑ کمو زانے یا نا؟ ہاں؟ زانے کمو؟ من نہ زانانی۔ ہچ نہ زانے؟ ہچ بھائی، گالی ہو نہ زانے۔ تی نام کیا ہے؟ زردکی گواب زو۔ ہاں، واجہ تی نام کیا ہے؟ منی کئی کریم بخش۔ کریم بخش کے پت نام؟ ہاں، قاسم۔ قاسم، قاسم ہے۔ قاسم پدا کئے؟ ہاں، شم کئے چی نامی؟ بن پیرو کے نام نہ زانے، ہاں؟ نہ، بیال۔ تو بیلار نشتگے؟ من بیلارا۔ بیلار ہم کلانچ نا؟ او رے، کلانچ، کلانچ۔ دلیٹ، کپر۔ کپر، او۔ بیلار، ہمیں ضلع ہیں۔ ہاں، یا۔ میں جانا ہمدان۔ ہاں۔ ہمدان نشتگ۔ نا۔ ہاں۔ ریکانی۔ ریکانی، آؤ، ریکانی۔ ریکانی۔ ریکانی، جاگے۔ آؤ، ہم ریکانی، آؤ۔ من نزدیکے۔ آؤ۔ آؤ، میں دمودا پہ۔ جی، جی۔ آدم ریکانی دما بان۔ بان، بان، آؤ۔ یہ دما، اصل، ابھی۔ تو حاجی شے بزو۔ یہ واجہ، میں وتی واجہ، میں سیادی منی واجہ۔ سیادی مبو۔ دست تو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ گل راج میں اے یعنی کوہنیں جہاز شر گوشتا، کوہنیں جہاز۔ آ ٹائم یعنی مردمانی گیشتریں کہ سفر بوتا، اے اشترے سرا کتگی۔ لس مردم ہستن، کمی مردم ہستن کہ ایشی سفر کنن، ایشی را زورن تو کارمرز کنن۔ واجہ تو کجا کجا چی شتگی اشترے سرا؟ ما ہر جائے شہرا۔ اچھا۔ بلیدہ۔ اچھا۔ اے ہر جا کتا۔ اشتر سرا۔ ماہی کارتا؟ ہاو، ماہی آورتا۔ ماہی گوں ہاو؟ ہاو، ماہی گوں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، انگا ماہی گوں۔ ماہی کار۔ کولگرا؟ کولگرا۔ سورینا؟ سورا۔ زبردست، زبردست۔ وشا۔ آپ وات کرے۔ سیر سر بات نے؟ ہاو۔ سیر پچھو۔ سیر 400۔ دان کا دیا۔ جی، بلے ہمیں تازہ ہے، 300 ہیں۔ ہاو، ہاو، تازہ۔ ہاو، وادی ہے نا۔ وادی نہ کرے کہیں۔ وادی تو ہفتے کا چلی۔ پرواہ نہیں۔ ہاو، ہفتے کا چلی۔ تو ان کو یاد کیا؟ من درک۔ کپان درک۔ چمن چی؟ لٹکا من شہر، تربت، ہمیشہ سیر من بھی سیر۔ بداری، بداری۔ ہاں؟ کشتا واجہ؟ ہاں؟ کشتا تو بس دیا گا بو۔ آؤ بیا۔ آ، واجہ تو واجہ کرا گون بو۔ گلے راجہ ہمیشہ واجہ کرا ما کلوی کولگر زورے۔ کہ ہما ٹائم بھی مردم کولگر زیادہ گون بوتا، اشترانی سرا بہا کتا، اے واجہ انگا گون بہا کا۔ ہاں؟ پادا، پادا ہے میرا نا۔ ہاں، ہاں، ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ما گو ترا نوکی کمبلے گون ات، بکیں ایران بوتگے بہا کنگ۔ کمبل نے، کمبل منی پن۔ اے منی کہتی راہ سفر ہے کہ؟ سفر ہے کہ واجہ۔ آ، زبردست، زبردست۔ سفر ہے کہ۔ واجہ گلے راج ما واجہ کرا ادا کم اے کولگر زوری کلوے۔ سوری نا۔ مئے پیش و گیشیں مردماں، یعنی اے زرتگاں تو کارمرز کتگاں، وارتگاں۔ مادے زی انگا منی اشتر ہمے دندا۔ ناکو تیلا گون نہیں ترا دنا۔ بیا، بیا، بیا۔ اے اشتر کم پادا گئے، زیادہ پادو کیے تو نندی۔ واجہ ادا اشتر را۔ واجہ کنٹرول آ بھی، واجہ کنٹرول آ بھی اشتر۔ زبردست، زبردست۔ راج اے راہ پیدر کو جاگہ چوٹے کراس ہیں، ما اوشتاتگی۔ چوٹے کراس ہیں۔ ناکو ہمیشہ کولگرے کشگانے۔ وش، وش۔ تیل گون ناکو انا۔ یہ تئی، یہ سدے۔ آجی برو بگری۔ برو بگری، بگری، بگری۔ بداری، بداری، تو برو بداری۔ اڑے بداری، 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 اڑے۔ ما سائیکل زوری رکھے دا۔ تو بوش ہمیں داؤ۔ آج ما ہمیشی اتکیں دا، واجہ اشترا سک تراس کت، مچو راہ ات، واجہ را ما ہاودا، واجہ اشترا را زرت، تو ہمیشی روگانے۔ ہمیشی پیسہ ما داتا مائیگانی۔ اور باقی شما چاراں بے یا کہ ولو ادا ختم بھی، ختم بھی، ختم نہ بھی، گڑ دیما، یعنی شما چاراں بے، ٹھیک ہے۔ اچھا گلیں راج، ما ادا ہاشم مسجد ءَ سر بوتگیں، ادا نکاحے بوتا، گڑا ہمدا چہ ما وتی ولوگ ءَ را پدا ختم کنیں، شما چاراں بے۔ پادے بگو ورگے۔ داتگا تو ورگے واسطہ۔ وعلیکم السلام، جوڑے خیر وشے۔ طبیعت بخیر، ٹھیک ٹھاک ہے۔ نکاح کے ورے پر دگہ وڑ بے۔ چلگی ہے۔ اور تہا برو بارے۔ شما مثلاً نکاح کنے، پدا دعوت کنے، چی کنے؟ ما ساری دعوت دیا، ہاں۔ نکاح تو شپا۔ شپا نکاح کنے؟ جی، جی۔ اچھا، ٹائپ کنے گئے؟ آ سب شتر بلے۔ مزہ مرد۔ الو، ما اتکگاں، ما ہمدا مسیت نکاح سرا ما۔ ہاں؟ جی، بالکل۔ جی، ہر کا وتی ملک ہے۔ وتی رسم۔ جی۔ صحیح، صحیح۔ لگائے تے ما، منا خاصا نہ گو۔ تو نہ، تو نہ، تو۔ سالوں کی مردم بگوشتی گڑا۔ پیدا، پیدا نہیں، نو اجے۔ تو پیدا نہیں۔ ہمارا ٹائم نکاح وانی نہ کرنا۔ بورڈ تک، بورڈ تک کم ہوا۔ وہ نکاح چون ہے فلم بنا۔ ہاں؟ نکاح فلم بنا تو۔ آؤ، شارم زبردست۔ واہ۔ اے بل دیا گے لے تو اے وڑ کو چوش کن رہے کو۔ ما سارے کہتے ہیں، کونے ہما بھی۔ انگا دو مل لے۔ دو مل لے، آؤ۔ زبردست، زبردست۔ ہاں؟ میں چیئرمین بوتا ہے۔ یو سی اے؟ تو کون سا چیئرمین بوتے تو؟ آؤ۔ 87۔ 87 چیئرمین بوتے میں۔ ہاں۔ 87 چیئرمین بوتے میں۔ میں یو سی اے نا؟ یو سی اے۔ ہاں، صحیح۔ 87 میں پیدائش ہیں۔ تی پیدائش ہیں؟ ہاں۔ 80 چو؟ گڑا تو کاشتا، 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 اڑے۔ صحیح سر۔ ہمارا میں ویڈیو کوتا، فوٹو بھی کوتا۔ صحیح سر۔ ہاں، تو برابر ہے؟ ہاں۔ تو وائی نام بچکن، جس کا نام ہے؟ وائی نام کیا ہے؟ لال بخش۔ کجا نندوکے؟ نودز۔ نودز نندوک واجہ۔ زبردست، زبردست۔ نو جستن بکی تو بکا۔ واجہ، واجہ لائق تعریف ہے، واجہ تو وتی گپا واجہ نودز زیادہ تر چیچو وقت تو نودز نشتے تو۔ پت پیروک نشتے۔ پت پیروک نا، چه کار چی بوتا بوتا؟ بلے۔ نودز۔ میں زمینداری بوتا۔ زمینداری بوتا، ہاں۔ انی کہ ہمیں ٹائم کہ سیلاب آ۔ سیلاب، سیلاب کو کوئی آپا بورتا، مارا نہ گپتی۔ گپتی، ہاں۔ ہاں، مارا بورتا۔ آ دگری گپتا میں چو۔ گپتا تھی، ہاں۔ گڑا یہ کہ زمین بوتا، ہمیں زمین۔ سرکار اگر میں درد نہ ہو رہا۔ ہاں۔ آپ تو کہاں؟ آپ تو کہاں؟ ہاں، مرچانی زارے نہ آتے۔ ہاں، نہ آتے زارے۔ زمین نہ کوئی۔ ارے۔ اس کا تو گپ دان گرے گا تھی۔ بلے گپتی کو رو اس کا کوئی زار نہ زار آتے۔ بلے زار کوئی زار نہ آتے، زمین سرکاری گون سرکار ہے۔ ہاں، من دی زار آتا۔ کجا دنتی تن مانی نے دوستاں میں۔ دوستاں تو تو جاپا جنے کا تن تے دوستاں دن تن جو۔ دوستاں میں تن میں ونی۔ ہاں، کہتے ہو۔ انی کہ شما اسکول، چی پرائمری آئی مڈل؟ آئی بورتگ دگہ نوکیں بستہ۔ ہاں، بورتگ دے، ہاں۔ ہاں، او نوکیں بستہ۔ ہاں۔ او تو نوزدہ کلات تو کدی بارے ما بیا۔ کلات است جلد نا؟ کلات دو پروشتا ہلاس ہے۔ تو جاگہ زانگ بھی ہے نا؟ زانگ بھی بان آ کی ری۔ تو چو زانے کہ کئی کلات بوتا؟ چو من زانے میں اوشے نہیں۔ تو پیشی، پیری مردم ہستا تو تک انو؟ پیری جی۔ نوزدہ۔ پیری مرتا۔ دے ہمراہ ہیں؟ من نماسگی۔ مطلب لوٹے گا برو گڑا۔ من سائیکل ہی گولی۔ ہاں۔ شر گڑا۔